ڪنڌڪوٽ بي سيڪشن ٿاڻي جي حد مان گذريل رات قمبراڻي لاڙي وٽان نامعلوم هٿياربندن هٿان اغوا ٿيل ڪنڌڪوٽ جي گلشير محلي واسي پورهيتن نوجوان صمد ملڪ ۽ شهباز ملڪ جي گهر ۾ ڪورام متل آهي. مغوي جي وارثن قرآن پاڪ هٿن ۾ کڻي مغوين جي بازيابي جي اپيل ڪئي آهي. وارثن موجب ٻئي ڄڻا مزدور آهن، پيالا هوٽل تان واپس گهر اچي رهيا هئا ته نامعلوم هٿياربندن پاران زوري هٿيارن جي زور تي اغوا ڪيو ويو آهي. مغوين جي وارثن جو چوڻ آهي ته اسين غريب آهيون وس وارا اغوا واقعي جي نوٽيس وٺي قرآن پاڪ جي واسطي مغوين کي بازياب ڪرائين. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي ويب نيوز ڪنڌڪوٽ.